بروکاں استاں، آہانی زال ءِ یا جنین ءِ کردارے است۔ دو جنک گوں ما ساڑی انت، مئے اولی مہمان انت عافیہ جی ایم۔ عافیہ وش اتک مراگش ءَ۔ وژنام بات۔ طبیعت جوڑ ایں، خیر شکر وشی۔ الحمدللہ۔ عافیہ ہم اسٹوڈنٹ ایں، بلے دوچگری کاں ہم و ایشی ہنر ہم بلد ایں۔ و جی ایم ای آئی جنک ایں، ما عافیہ ہم گیشیں جست پرس کنیں۔ شرپ دارم دگہ زالے کہ آئی کردار ہم دوچگری حوالہ ایں، سلمہ بی بی۔ سلمہ وش اتک مراگش ءَ۔ شکر۔ طبیعت جوڑ ایں، خیر وشی۔ سلمہ ہم دوچگری ءَ گوں تعلق ایں، یکیں فیملی ایں۔ تو لازم ما مہماناں جست کنیں دوچ ءِ حوالہ و کس کولواہ اوران ءِ حوالہ۔ تو گیشیں ما واجہ جی ایم صاحب، انچو کہ من گوشت کہ ثقافت ءِ بازیں بہر ایں، بلے یک بنیادی سبب دوچگری ایں۔ گد ءِ دوچگ ءِ نقش و نگار بی، آئی ءِ رہبند و اصول بی، تو لازم آ بے مثال ایں، بے درور ایں۔ تو بلوچی دوچ ہم ایدگہ پہناتاں بچارے باز دیما ہم روگا ایں روچ پر روچ۔ تو مجموعی طورا دوچ ءِ اہمیت و ارزشت خاص کر زالبولانی چچو زیادہ ایں و کلچر ءِ حوالہ چچو نمائندگی کاں کہ بلوچ کلچر ءِ نمائندگی ءَ کاں دنیا پیش دارگ ءِ حوالہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سک باز مہربانی کہ تو مارا پی ٹی وی بولان وتی دعوت دات، باز وشی بیت۔ جی واجہ۔ و چونکہ بلوچی دوچ زالبول ءِ تو بچارے کہ آ ہر قوم ءِ تہا مشہور ایں دوچ، بلے خاص کر کولواہ ءِ دوچ و شاعری تہا سک نامرگ بوتا۔ ہاں۔ انچو کہ تو کوہنیں تہذیباں بچارے تو آ البرز ءِ تہا ہمے دوچ ءِ چی نقش استاں، جی۔ مہرگڑھ استاں۔ تو دنیا ءِ تہا یعنی شرتریں دوچ کہ ہر قومانی استاں، بلے آ بلوچ دوچ ءِ دوچ زیادہ کولواہ ءِ دیماتریں۔ جی۔ تو کولواہ ءِ تہا یک جاگہے استیں، مثلاً آرا زیک گوشاں۔ زی، ہاں؟ زیک۔ زیک گوشاں کہ آ زیک ءِ دوچ، یعنی انچو تی کیچ ءِ دوچ ایں، باقی بلوچستان تہا دگہ آ گیشتر نامدار ایں؟ آ نامدار ایں تو آ قدیم زیادہ بوتا، چونکہ آ ٹیما کہ دوچ ءِ بنیاد کہ بندات بوتا تو انو تو آ چی بندی کہ آ ٹیما آبریشم بوتا۔ ہاں۔ آبریشم ءِ سرا آیاں دوہتا و چی کرتا وتی، جی۔ گدانا ٹال پول کرتا۔ پدا ایشی واسطہ کیچ ءِ مردماں وتی گداناں گوں آرتا کولواہ ءِ تہا۔ ہاں۔ کولواہ ءِ ما رازگر کہ مثلاً ما دوچی گوشنتے، بلے کہ ما کولواہ ءِ تہا رازگر گوشنتے۔ تو آ رازگراں سوچن ءِ سرا، ہاں۔ ہما بندی کہ ہما آبریشم ءِ سرا، ہاں۔ کہ رنگ داتگ، ہما پژماناں تو آیاں دوہتگاں داتگ انتش۔ تو کولواہ ءِ دوچ اگہ تو بگوشے ہسٹری ءِ تہا، تاریخ ءِ تہا، شاعری ءِ تہا، گشتیں ہسٹری شاعری بلوچی ءِ، ہاں۔ تو آ کولواہ ءِ دوچ باز نامدار انت۔ او باقی دنیا ءِ تہا کہ ڈنی ملک مثلاً تی دبی ءِ، مثلاً مسقط ءِ، ایران ءِ، جی۔ تو آ گیشتر دوچ ءَ کولواہ ءَ پسند کناں۔ ہاں۔ و ہر زالبول چوشیں سادہ تہا چوشیں زالبول نے کہ آ سوچن دستا نہ کن۔ جی۔ 5% زالبول دنیا تہا بلوچ سوچن دستا نہ کن، باقی 95% الم آ دوچ۔ اوران اسپیشلی۔ بلوچ۔ بلوچ تو بلوچ۔ فیمیل ہو۔ جی، فیمیل کنتے۔ ہاں۔ اور اوران تہا چونکہ دوچ تہا مشکے استیں دوچ کوہنے، ہاں۔ اور اوران تہا اکا دکا و گیشتر دوچ کولواہ ءِ گا۔ کولواہ تہا پس گیشتر گیشکور ءِ و زیک ءِ تہا باز مشہور ہے۔ جی، باز جوان۔ جی شرپ داراں، اے مجلس دوچگری حوالہ برجاہ ایں، بلے یک ہوشتے زوریں، کمو مسئلہ ہستیں، تو اے بابتا پدا ٹیکنیکل مسئلہ سببا پدا وتی مجلس ءَ دیما بریں۔ جی۔ حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ من حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ من ہر دل تو توکایا بلے اندر چیرا۔ من ہر دل توکایا بلے اندر چیرا، بلے اندر چیرا۔ من چم تہا بوان، من چم تہا بوان، منی نام محبت، منی نام محبت۔ من حسن قدردان، منی نام محبت، منی نام محبت۔ اے آدم انسان، منی نام محبت، منی نام محبت۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتک کہ ما دوچگری ءِ حوالہ یا بلوچی دوچانی بابت ءَ مجلس کنگا ایں۔ اور جی ایم ای ءَ کہ آئی تعلق چہ ایران، آواران ایں و دوچگری ءِ حوالہ ءَ کتابے ہم چاپ بوتا و آئی جنک و نشار گوما مرچی ساڑی ات مجلس ءَ، آ ہم دوچگری ءَ گوں تعلق ایں۔ تو لازم ما ہمے گپ ءَ اتگ کہ دوچ بلوچانی یک مزنیں پجارے یا ثقافتی حوالہ ءَ یک مزنیں حصہ ءِ بہرے۔ تو لازم ثقافت ءِ دیمروی ءِ واسطہ ہر بہرے یا ہر حصہ یا ہر تک ءِ دیمروی، ثقافت ءِ دیمروی۔ تو دوچ یک مزنیں مثالے کہ آ پیشداری ءِ حوالہ، چارگی ءِ حوالہ، گندگی ءِ حوالہ، ظاہری حوالہ، تو بلوچ یک مزنیں پدرائی کن یا بلوچ ءَ چہ مزنیں یا پجارے کن۔ تو ایشی دیمروی سک المی، تو لازم اے باز دیما روگا ایں، معاشی حوالہ بازیں مردمے روزگار وسیلہ جوڑ بوتا۔ اور اے صنعت ءِ توکا بایدیں سرکاری حوالہ ءَ کمک کنگ بی، تو ایشی واسطہ مارکیٹنگ بی، آن لائن مارکیٹنگ بی، تو گیشیں کار کنگ ءِ ضرورت است۔ ما عافیہ تئی نیمگ ءَ رواں۔ عافیہ، اے بلوچی دوچگری بابت ءَ مجلس بوگا ایں، خاص کر آواران ءِ دوچاں و آدگہ دوچاں، آ علاقہ ءِ دوچاں۔ ہر علاقہ ءِ بلوچی دوچ وتی یک اسٹائلے، وتی رنگے۔ تو چی فرق کت کنے و وتی آواران ءِ دوچانی بابت ءَ مارا سرپد دے؟ چوشکہ واجہ آواران ءِ دوچ سک صاف اور آیانی نہاد ہم گران ایں۔ چوشکہ خاص کر انچو واجہ ساری ءَ گو زیک ءِ دوچ سک صاف ایں اور جی۔ نہاد بھی انچو گران ایں۔ ہاں۔ و آواران ءِ تہا انچیں بازیں دوچ ہستیں، انچیں ڈنی مردم ہستن کہ آیانی واسطہ مطلب وازمندگ باں، ایرنتش، بارنتش، باقی ڈنی ملکاں بھی راہ دیگ باں، جی۔ آواران ءِ دوچ۔ اور انچیں بازیں مردم ہستیں ایران ءَ مسقط ءَ بنتیں اور آواران ءِ دوچانی نہاد بھی سک گران ایں اور آ زو زو بھی ہم دوچوں۔ جی۔ نہاد تو شے گران ایں، مطلب چچو گران ایں، مطلب چچو کا چی بندات بھی، چچو کا چی، یہ مستریں نہاد چچو کے تئی خیال ءَ؟ مارے گوشتو کریں، چو تو آئی ٹالاں دوچی، آئی ٹالاں نون، ہاں۔ نون۔ ہمے دور ءِ تہا، ہمے وھد ءِ تہا، ایشی ٹالاں دوچی 17,000، 18,000۔ ہاں۔ اے صبر ٹالاں دو۔ آئی گڑا چے وجہ، گرانی چے وجہ ایں؟ مطلب آئی محنت زیادہ ایں یا ہما پژم و ہما چیز کہ کارمرز بی آ گران ایں قیمت ایں؟ آ گران ایں، چوشکہ وجہ اے بازیں مردمانی وسیلہ ایں، یک روزگارے۔ جی۔ اور آیان کہ گوشے دوچ ہمایاں، درست بندیک چیز ہمایاں، شما ایشی نہاد ءَ چے و گران کن؟ نہاد ءَ اے وجہ ما گران کنن کہ راشن گران ایں۔ آدگہ چیز گران ایں۔ ما نہاد ءَ ہمے وجہ گران کنن۔ ہاں، باز جوان۔ جی شرپداراں، دوچ ءِ حوالہ گپ بوئیں، خاص کر آواران ءِ دوچ ءِ بابت ءَ ما گپاں، اوورآل بلوچستان ءِ دوچانی بابت ءَ گپاں یا بلوچ دوچ ءِ گپاں، بلے آواران اے بنیاد ءَ کہ مئے مہمان سے تعلق سیادی چہ آواران ءَ و پدا واجہ جی ایم ءِ کتاب کہ اتکا، آ ہم زرگر کولوائی حوالہ زانگ بیت، تو ما اے حوالہ گپ مجلس کریں۔ تو مارا سلمہ سرپدی کہ آواران ءِ دوچ انچو کہ عافیہ گوشیں گران ایں، یکے گوشیں کہ واقعی محنت زیادہ ایں، کار صاف ایں، یا ہما پژم و ہما چیز کہ استعمال باں آ گران ایں، چون یا او، اے وجہ چی مزان لوٹیں؟ نایاب تریں؟ جی، پیشا بندیکانی قیمت کا نہ بوتا، پژم قیمت کا نہ بوتا نا۔ نو قیمت بھی زیادہ بڑھتا شتا۔ ہاں۔ اور گدانی بھی آئے دن قیمت بڑھ گئے۔ ہاں۔ تو ہمے وجہ چی بھی کنا۔ ہاں۔ کہ اے مالی، مطلب ضرورت زالبول کولواہ آواران دا زیادہ تر شانہ بشانہ زالبول چلی تھی نرینگے لوڑا نا۔ ہاں۔ تو اے دوچاں کنا تو وتی مالی ضرورت ءَ وتی پورا کنا، تو ہمے وجہ چی آ گران کنا۔ اور مطلب ہمے کا دوچ زیادہ بڑھ گئے، ہمے کا مطلب قیمت بھی وتی بڑھان گئے۔ ہاں۔ جیسے کہ ساری دست دوچ سرا ایک مہنگائی بوتا، مشین کم بوتا، نو مشین والا دست والا برابر چل گئے۔ ہاں۔ اور مطلب بندی کی چیز قیمت زیادہ ہے۔ جی۔ اور نو نیم کارا الگ کنا اور گلانی الگ الگ حساب کرا۔ جی۔ اگر سیٹ کس دوچانی تو سٹے حساب گراں۔ ہاں۔ اگر الگ الگ دوچانی گڑا ہر الگ الگ رقم لگی تن۔ اے دوچانی لتی تو نام ہم بگو۔ جی، ہاں۔ ہم نوکیں دوچاں۔ ہاں۔ ماہرنگ بلوچ ہیں۔ روچے جلوہ ہیں۔ چہ دل میں لسانچ ہیں۔ ہاں۔ زومے تجیں۔ ہاں۔ بسکوٹ ہیں۔ ہاں۔ گیچن۔ وشیں نام نا، لتے جی وشیں ہاں۔ نام، لتے۔ جی ہاں، گیچن۔ ہاں۔ ڈاکٹرانی دیوان۔ ہاں۔ اے دوچانی نام ہما دوچگر پر کنا یا چون ہما دوچے یک اسٹائل بنیاد پر کنا یا اچانک ای ذہن کہ دوچ نام پر جی، اسٹائل سے پر کنا۔ اسٹائل اے سے پر۔ ٹپا ہیں۔ ہاں۔ جو کمپیوٹر سے یک بنائے دوچی نہیں۔ دومی دوچا کو چچو فرق بی؟ فرق باز بی ایتا۔ باز بی، ہاں۔ میں تا انت چم سرمگ فرق بی۔ ہاں۔ اسٹار ہمیں یک اسٹار ہیں، ہاں۔ یک تا موسم مان بی، ہاں۔ یک تا تنا، مطلب چونکا مان کنا، یک تا شیشگ مان کنا۔ ہر کا وتی اسٹائل چارہ دوچی تے۔ جی، باز جوان۔ جی، شرپ دارم آگے شیں گپ جنیں کہ بلوچی دوچے بابت، ہاں، واجہ جی ایم اے صاحب نشتہ۔ جی، واجہ تو اے دوچگری حوالہ تحقیق کنگا ہے، بلے دوچگری تی ٹاپک سرحال چی بوتا، تی کتابی اتکا، کتابی تی تقریبی رونمائی ہوں کنے، بلے تو یہ بگوش کہ ای پہنات سرا تو پولکاری چیا کنگ لوٹتا و کتا؟ جی سر، چونکہ منا بندات ریسرچ ہے کہ تو گپا کنے پولکاری منی حب و واہگ بوتا کہ ہاں۔ چیزی پکنا۔ چونکہ پدا آواران کہ تو کولواہ نام اگر آواران کولواہ تہا گیشتری مشہوری نام کہ ہستے آ کولواہ دوچ ہیں۔ ہاں۔ چونکہ من باز چیز سرا کار کرتا، منی دومی کتاب کے جریدگے آتی موسم سر استارن سر۔ اچھا، موسم استارن ہاں، سر۔ آ جریدگے انشاءاللہ مارا پبلش کنی۔ جی۔ او چونکہ پدا اشتا گیشتری کار میں کہ دنیا تھا دوچ ہیں، بلے دوچ سر تنی کہ کسا چو کار نہ کرتا۔ ہاں۔ او دوچ سر تنی چو کتابی چاپ نہ بوتا، یا کہ آرٹیکل لکھتا، یا کہ چیزیں کرتا۔ لیکن کتاب مطلب اولی کتاب ہیں دوچ اولی سر۔ کتاب ہیں، جی ہاں۔ تو ایشی واسطہ منا ہمیں چی بو کہ بھی من وتی کولواہ تک ریسرچ کنگا ہوں، پولکاری کنگا ہوں، تو آ گڑا من کولواہ دوچ بیتے۔ ہاں۔ اے دوچ واسطہ گڑا من گس پہ گس ہما زالبولان کہ آیاں کہ سک مشہور ہیں، آنی مثلاً چہ کیچا کایاں، چہ کراچی کایاں، ملیر کایاں، چہ ایران کایاں، کہ 20 20 جوڑا۔ جی۔ آ دینت چہ رازگر۔ اے پدا رازگر کہ یک جاگہ انت، اے باز ہیں۔ اے اشری صورت نندنت۔ ہاں۔ پدا ایش ہمیں کہ رازگر ہیں، اے ہمیں زراں زوراں وتی زاگاں وانے نا۔ ہاں۔ اور وتی زاگ، وتی گسا واسطہ بس ہم باڑی بنداں، ہاں۔ اور وتی گاڑی گرندہ مردانہ دینت۔ یعنی مختلف آ چیز ہاں۔ کننت۔ بلے او گیشتریں زالبول پدا کہ ایشی ایج کم کم زیادہ بوان بی، اے بے بیمار باں۔ بیمار باں۔ پچا ایشی زیادہ سوچنے کاروبار کناں، یا کہ ہاں۔ شپا رنداں بتی ہے دیما ہو، یا کہ دوچگایا۔ ہاں۔ او گیشتریں وقت آ وتی گوں ہمیں محنت آ دائے گئے۔ بس، بس۔ تو اگر ما ایشی واسطہ کار کرتا، ما پدا ہما مردمانی کہ شتو جست کرتا، یک مردمے جست کرتا، چی کار ہے جند ریسرچ ہے، تو ترا معلوم ہے، پرائمری پیسہ سک گران ہے۔ ہاں۔ کہ من یکی اشتو پلان جاگہ کہ دوچ ہستے، گڑا شتو ما آئی کرتا۔ ایشا جست کرتا، ایشی کہ دوچ تا فرق بوتا، آئی دوچ تا فرق بوتا، گیشتریں دوچ من سے چار جاگہ جست کرتا، نو ویریفائی کرتا، کنفرم کرتا، اور ہم اچھا لکھتا۔ ہاں۔ اور ایش چوشیں کہ زالبول پیڑے پہ یک مردے آدمی واسطہ گران بوتا۔ گڑا ہاں۔ منا چوشیں کہ روگ نہ بوتا، گڑا من وتی گونڈو عافیہ زرتا۔ جی۔ 2021 ء 20 ء میں اسٹارٹ کرتا۔ گڑا ہمیں جستان من داتا عافیہ را، آ گونڈو نکلا شتو، آئیں گونڈو نے، ہمیں منی گونڈو شتا، آ زالبول نکلا، آگے جست کرتا۔ دو چار جستان کرتا، نیادان گتا، پدا ایشنی عکسانی واسطہ۔ جی۔ مستریں مسئلہ منی واسطہ عکس بوتا۔ ہاں۔ کہ منی کتاب تہا گیشتریں ذکر ہست، لیکن عکس کم ہو۔ ہاں۔ بلے عکس زیادہ بوتی نا۔ عکس چونکہ آ نداتگ۔ چونکہ بلوچ تہا پچ ہمشی کہ اشی با پردہ ہے نا۔ کاپی کنگ بی یا چون یا؟ نہ، پردہ ہے نا، چونکہ ہمیں بلوچ تہا اگر پچ شودی آتی شپا تا پادنتے۔ کہ یعنی درآمدی و پچ نہ، بلے آ دوچے عکس بی دیگه جندے عکس نہیں۔ چونکہ آیتا دوچ تا شلوار کے گو، ہاں۔ آستون کے گو، کہ چو آ یک چیز عیب سمجھا، بھی مثلا اچھا۔ موتی سب فوٹو نہ دی۔ تو ایشی واسطہ ماما کہ ما ضد نہ کرتا، مطلب تو نہ دیا، لیکن میں دوچا مرا گوش گو۔ ہاں۔ تو آئیں ہوتے میں گورے جامگ بوتا یا سریگ بوتا یا شلوار بوتا، اور آئیں داتا مقصد انگتا زرتا بوتی کتاب جاتگ۔ جی۔ اگر نہ بوتا، اور تو ماگی من یاد و قیمت را لکھتا نوٹ کرتا و، و کجا سالا شروع بوتا و آ ودا چکا بوتا و انو چک سے۔ باز جوان۔ شرف دار، اے جوانیں تحقیقی دوچے والا تو یہ اولی کتاب ہیں۔ ما کیمرہ مین نے و رویں کہ وا مارا واجہ کتاب رازگر کولوائی دیمدرائی بکاں۔ او ایشی بابت مارا سرپدی بدن واجہ، تو مارا ایشی بابت سرپدی ہم بدے۔ جی واجہ، رازگر کولوائی شو کہ ما وہدے کہ آواران کار شروع کو، جی۔ بندات کو تو دوچانی بابت گڑا منا ہاں۔ بازیں چونکہ مردمانی کرا تو کولوائی تا گشکورا بگرے تا کہ مثلاً پیراندرا بگرے تا کہ مشکے بگرے۔ چونکہ جاؤ میں ڈسٹرکٹ تا ہوار ہیں، جاؤ تا مثلاً دوچے چی نیست، نوکی چیز ہست، لیکن جی۔ پرانے تاریخی آرا چی اہمیت نیست۔ جی۔ تو ایشی تا ما 150 دوچ ما یک جاہ کو جریدہ کو۔ جی۔ چن یک جاہ کو، ایشانی باقاعدہ لہتیں انت، عکس کہ گدانی تا آ کمی پش کپتن۔ ہاں۔ تو کہ اے جریدگ بو گڑا ایشرا پدا ما آرت دا بلوچی اکیڈمی سر کو۔ جی۔ تو ایشی واسطہ گڑا پدا ہورچاری کرت تو پدا 2025، 25 جنوری، دسمبر ءَ ہاں۔ 2023 ءَ ایشی پبلش بوتیں۔ باز جوان۔ بلوچی اکیڈمی ءِ وجہ۔ جی شرپدار، چونکہ گپ بوگا ایں بلوچی دوچانی حوالہ تو لازم ایں قوم ءِ دیمروی واسطہ قوم ءِ ہر پہنات، ہر تک و پہنات کہ دیمروی کناں تو قوم دیما روتیں۔ تو دود و ربیدگ ءِ حوالہ تو بازیں چیز ہستیں، زبان ہستیں، لبزانک ہستیں، ساز و زیمری سامان ہستاں یا دوا و درمان ہستاں، تو کلچر مزنیں بلوچ ءِ ہر حوالہ سیر وزگاریں، بلے یک پہناتے دوچ ایں۔ خاص کر بلوچی جنی زالبولیں دوچ، مردینیں دوچ ہوں ہستاں، بلے زالبولیں دوچ زیادہ دیما آرگ، آتکگاں و آ دیمروی کنگا ہاں۔ و ہمینچو پسند دوست دارگ بنت کہ ایدگہ راجانی زال ہم اشاں گورا کنگ ءِ واسطہ پہر ہم بنداں۔ حالانکہ گران نیاد ایں، نیاد ہم مزن ایں، بلے پدا بھی اے حوالہ روچ پر روچ آئی نیاد ہم گیش بوگا ایں، آئی ڈیمانڈ و لوٹ ہم گیش بوگا ایں۔ تو چہ زانگ بی کہ اے توکا یک شری کوالٹی ہستیں، آ کوالٹی مختلف رنگا ہستیں، خوبصورتی دروشم ءَ بھی ہستیں، سنگینی دروشم ءَ ہستیں، اور عزت و شرف حوالہ ہستیں، تو مختلف حوالہ بلوچی دوچ وتی جاگہ، جاگہ ہم گتا و دیمروی کنانے و دیما روانے۔ تو اے بابت ما گیشیں جست کنیں۔ ابھی انچو کہ تو پتے گوما کمک ہم کتا گوں دوچانی بابت، تو اشانی حوالہ تو دوچگرانی کرا شتگے، اشی طریقہ کار چون کتا تو وتی پتے گوما بزاں یک قسم پولکاری بوتگے گوں۔ جی۔ جی، آئین طریقہ کار انچوش کہ ما بلوچ اشی سوچن تہ بندیک، انچو مکمل آئی ڈیٹیل آ منا گوشتا و من پدا حتی پسر گوشتا۔ ہاں۔ تا اے سگزی ءَ بگرے، چم و سورمزا، کش ءَ، چنکا ءَ، تناب ءَ، چیلوکو ءَ، چے وے، گوٹ ءَ، چم و سورمزا تیوگین ءَ بگرے، اے مکمل اینانی طرز و طریقہ منا گوشتا، من پدا حتی بابا را گوشتا۔ ہاں، اے دوچگرا کسان عمریں جنک کنگا ہاں یا مزن عمریں کنگا ہاں یا درست کنگا گیشتر؟ درست کنگا ہاں۔ اچھا۔ انچو کہ وتی والد صاحب ءَ گو کہ اے اہمیں گپے و حقیقت ہے کہ باز جنین وتی مردم وانینتگاں، انچو معاشی حوالہ یک سپورٹے بوتگاں۔ جی۔ اے جوانیں چیزے کہ آئی نیاد ہم چو بوتا، کار ہم چو بوتا۔ تو مردین ہم بازیں شما آواران مشکتا کہ ہم دوچی، اے وڑ ہستے، بلے جی، کم ہست۔ منل تعداد آ۔ تعداد کم ہے، بلے ہست واجہ۔ ہست سر، جی، ہست نا؟ ہاں، او ایشان تہا مردین ہم ذکر ہستے، ہستے۔ لتیں دو جاگہ۔